متتبعي قناة فونتك، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفه واحد مسألة اللي هي مهمة جدا، أن بزاف ديال الإخوان تخوفوا منها وخربقات لهم الدماغ كما كنقولوا، هي المسألة ديال الفوتوتك. اللي دخل الفوتوتك غير فيها غادي تخربق هذا. ولكن واش في اخباركم بأن الفوتوتك ولات أبسط مما كتصوروا؟ يعني هنا الفوتوتك ولات كتحكم فيها انت كيف ما بغيتي، وغادي كما فاش غادي تشوفوا هذا الشرح وغادي تسال هذا الشرح، غادي تقلبوا الفوتوتك ديالكم تلقاو اسهل مما كنتوا كتتوقعوا. غادي ندخلوا الفوتو فوتو 8 اليمنت. الى شفنا الواجهه فوتو 8 اليمنت، الى شفنا الواجهه وبدينا كنبلايو وغادي الدوخه Recherche, bouton, voilà. Select, bouton. Voilà, كنلقاو هذا. مع العلم ان كلشي الامور اللي هنا راه واضحه، غير هما بقوه ما قوه فيها العناصر بدا بنادم كيتخربق. بروفيل, بوتون. بروفيل هذا، المهم من بعد نشوف هادشي كله. فوتوتيك, بوتون. هادي فوتوتيك. Dernier jour, bouton, en tête. Enregistré aujourd'hui, bouton. Personnes et animaux, en tête. Recherche de personnes, photos regroupées, collection épinglée, bouton. Modifié, bouton. Favorite, bouton. Enregistré récemment, bouton. Plan, bouton. Alors, واحد المسألة انا راني هنا في 18.1. لحقاش في 18.0 وكاينين واحد الربعة ولا خمسة ديال لي بوطون نون لابيلي، وهادوك هما راهم فيهم فافوري، فيهم شي دي زالبوم واحد اخرين. المهم هاد الشرح هذا راه كيسري حتى على 18.0. فيديو بوطون كابتور ديكران سوفنير اوكان سوفنير فواياج اوكان فواياج فوتو ريكوموند اوكان فوتو تيب دو ميديا بوطون ان تيت فيديو من الشمال ليمن فيديو لايف فوتو كابتور ديكران دو زيليمون بوطون انريجسترمون ديكران اوتر Album masqué. Affiché récemment. Album plan. Bouton. Partagé récemment. Écriture manuscrite. Un document. Deux éléments. Enregistré récemment. Sept éléments. Bouton. D'abord, deux éléments. Album. Bouton. Voilà. En tête. Album. Une reçue. Album WAP. Album vide de Album partagé. Aucun album partagé disque. Suggestion de fond d'écran. En aucune suggestion de fond d'écran. Personnalisé et réorganisé. Barre de défilement verticale. 5 pages. 98%. Personnalisé et réorganisé. Bouton. بيرسوناليزي اي اورغانيزي اوكي بيرسوناليزي اي اورغانيزي بوتون هو اخر بوتون غادي تلقاوه وكليكيو عليه بحال هكا رينيسياليزي بوتون فوالا. و الى جينا لهنا فيرمي بوتون هنايا بزاف ديال الامور الى ديكوشيناهم كاملين بيرسوناليزي اي اورغانيزي ان تيت فوالا ريورغانيزي او ماسكي دي كوليكسيون بور بيرسوناليزي لوتر فيو واه هنا اش كيقول لك هما هنا كيشرحوا لك فوالا ديكري لي ايماج ريكونيس ان تيت كونتينر ديبي فوكال مو ديبي فوكال 65% مو كاركتر فوا ديكري لي ايماج ريكونيس ان تيت كونتينر Sélectionner. Dernier jour. Voilà. On a sélectionné. Dernier jour. Désélectionner. Réorganiser. Sélectionner. Personnes et animaux. Personnes et animaux. Réorganiser. Bout. Sélectionner. Collection épinglée. Collection épinglée. Réorganiser. Bout. Sélectionner. Souvenir. Souvenir. Réorganiser. Sélectionner. Voyage. Voyage. Réorganiser. Sélectionner. Photo recommandée. Photo recommandée. Réorganiser. Sélectionner. Type de média. Type de média. Réorganiser. Sélectionner. Autre. Autre. Réorganiser. Sélectionner. Album. Album. Réorganiser. Sélectionner. Album partagé. Album partagé. Réorganiser. Sélectionner. Suggestion de fond d'écran. Suggestion. Réorganiser. Bouton. Réorganiser. Bouton. Qui m'a vu, on a désélectionné tout le monde. Mais après, on va vous expliquer comment ça fait. Réinitialiser. Fermé. Bouton. On va sortir le fond et refermer. Et là, photo. 8 éléments. On a la photo technique. On va tourner. Fiha, arrête ça. Recherche. Bouton. Select. Bouton. Voilà, select. Profil. Bouton. Profil. Adam, après, on va vous expliquer. Phototech. Bouton. Ok, la phototech. Personnaliser et réorganiser. Bouton. Phototech. Bouton. Il a cliqué sur la phototech. Photo. Phonetech. Date. 17 janvier 2000. Photo. Live photo. Vidéo. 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 Capture d'écran. Capture d'écran. Trier et filtre. Plage de date. Tout. Fermé. Bouton. Fermé. Bouton. Plage de date. Toutes les photos. Ajustables. Voilà. Trier et filtrer. Bouton. هنا في الفوتوتيك فاش كندخلوا لهاد الفوتوتيك عندنا الحق اننا نبقاو نشوفوا التصاور ديالنا كيف ما بغيناهم. واش بلاج دو دات توت لي فوتو اجستابل كاين توت لي فوتو، ويلا طلعنا بصبع من تحت الفوق توت لي فوتو موا، الا هبطنا بصبع من الفوق لتحت نسمعوا موا. هنا فكي كتولي الفوتوتيك ديالنا كتستف باش بالشهر 18 سبتمبر بوتون إن سبتمبر 2024 ان تيت 17 جانفيي جانفيي 2020 ان تيت جانفيي 2020 ان تيت كتولي كتستر عندنا بالتواريخ بالاشهر 17 جانفي سبتمبر 18 سبتمبر بلاج دو دات موا اجستابل فوالا. عاوتاني الى هبطنا بصبع واحد من الفوق اني كنلقاو غادي تستوى عندنا بالسنوات 2024 سبتمبر 2020 جانفيي بوتون 2020 جانفيي 2020 بلاج دو دات فيرمي بوتون فوالا.
هنا حنا كنتحكموا فيهم كيف ما بغينا. بلاج دو دات اني اجستابل اني موا توت لي فوتو انا نخليها توت لي فوتو. يعني هنايا فاش كنوصلوا فاش كندخلوا الفوتوتيك عندنا الحق اننا نصوروا التصاور ديالنا بالطريقه، يا اما بالشهر واما بالعام واما كنخليهم هكا كيما بغينا. فيرمي بوتون نديروا فيرمي فيرمي بلاج دو دات تريي فيلتري بوتون. هو باقي في هذه المساله هنا فاش كنديروا هذا باقي ما كيبغيش يخرج من سميتو من ديك الفوتوتيك. فاش كنحركوا الكيرسور ديال داك لي بلاج دو دات، المهم ديك الساعه حنا نخرجوا سيليكتور دات فوتو ميت فوتو ونولوا فوتو فوتو ويت ليمون فوالا. كاش كنقترح عليكم انا، المهم هنا فوتو ويت ليمون فوتو ويت ريشيرش سيليكت بوت بروفيل بوتون بروفيل هنايا Fermé. Bouton. Mohamed et Losami. 5 photos, 3 vidéos, synchronisation avec iCloud à l'instant. Voilà, affiché dans la vue principale, en tête. Voilà. Activité des albums partagés. Bouton. Voilà. Désactivé. Album masqué. Bouton. Activé. Option de présentation, en tête. Fermé. Bouton. Photo, 8 éléments. Voilà. Il a brisé. Anna qui m'a انا باش غنكون معكم واضح باش ما نضيعوش بزاف ديال الوقت. كتبقى اختيار، انا غادي كيما كنقول غادي ناكتيفي بعض الامور وغادي نوريكم الواجهه كيفاش كتولي، وانتم ديك الساعه كل واحد هذا. انا كنقترح عليكم ان انتم ديسيليكسيونيو كل شيء وسيليكسيونيو حاجه بحاجه، والحاجه اللي عجبتكم خليوها والحاجه اللي ما عجبتكم وليو ديسيليكسيونيو. هذا هو الطريقه باش تحطها كيما كنقولوا على الذوق ديالك. ريشيرش سيليكت بروفيل فوتوتيك بيرسوناليزي ريورغانيزي بوتون ريينيسياليزي بوتون نجيو لهنا فيرمي بوتون بيرسوناليزي ريورغانيزي ريورغانيزي او ماسكي دي كوليكسيون بور ديرنيير جور فوالا. هذه ما سيليكسيونيهاش انا. ريورغانيزي بوتون بيرسون اي انيمو فوالا، هذه ما سيليكسيونيهاش. هذه كتعني فاش غادي تكون عندك شي تصاور فيهم الحيوانات. ريورغانيزي كوليكسيون ايبانغلي، هذه كوليكسيون ايبانغلي، هذه انا غنسيليكسيونيها. سيليكسيوني كوليكسيون ايبانغلي، هذه هنا غيظهروا لي. هذه فاش كتسيليكسيوني كيظهر لك هذا الالبوم ديال فافوريت وكذا وهذا. المهم انا كنقول لكم شنو غادي ندير انا. ريورغانيزي سوفنير فوالا، سوفنير هذه ما غنسيليكسيونيهاش، ما عندهاش علاش. ريورغانيزي فواياج فواياج، هذه براس هذه كتهدي لك المهم الى المهم لحقاش التليفون راه كيديتيكتيك فاش كتكون اون فواياج وشي حاجه كيجمع لك التصاور ديال داك الفواياج. ريورغانيزي فوتو ريكوموندي فوتو ريكوموندي ما سيليكسيونيهاش هي. ريورغانيزي تيب دو ميديا، هنا تيب دو ميديا هنا في كيبان لك الفيديوهات واللايف فوتو هذا هنا. سيليكسيوني تيب دو ميديا وغادي نزيد نسيليكسيوني اوتر. ريورغانيزي اوتر ونسيليكسيوني سيليكسيوني اوتر والشيء الاخر كله غنخليها انا دي سيليكسيوني وغادي نخرجوا من هنايا. رينيس فيرمي بوتون غنديروا فيرمي باش نخرجوا من هنا. ولكن الى بغيتي الى المهم الى بغيتي تولي ترد كل شيء وما بغيتيش تسيليكسيوني وحده بوحده، رينيسياليزي بوتون كتكليك على هذا رينيسياليزي وكيولي كل شيء كيتسيليكسيوني. فيرمي بوتون فوالا، غندير فيرمي وغادي نخرج غادي تشوفوا فوتو 8 ايليمون Recherche. Voilà. Select. Bouton. Select. Profil. Bouton. Profil Adicant. Photothèque. Bouton. Collection épinglée. Bouton. Collection en tête. Épinglée. Modifié. Bouton. Quel modifié? Favorite. Bouton. Quel favorite? Enregistré récemment. Bouton. Enregistré récemment. Plan. Bouton. Plan. Vidéo. Bouton. Adou les vidéos nakini. Capture d'écran. Bouton. Adou les captures d'écran. Type de média. Bouton. En tête. Adou. Vidéo. Trois éléments. Adou bouton. Les vidéos. Live photo, un élément, bouton. Live photo. Capture d'écran, deux éléments, bouton. Capture d'écran. Enregistrement d'écran, trois éléments, bouton. Les enregistrements d'écran. Autre, bouton, en autre. Tête. Album masqué, bouton. L'album masqué. Affiché récemment, cinq éléments, bouton. Album plan, bouton. Voilà. Partagé récemment, un élément, bouton. Écriture manuscrite, un élément, bouton. Voilà. Document, deux éléments, bouton. Voilà. Enregistré récemment, sept éléments, bouton. Voilà. Import, deux éléments, bouton. Personnaliser et réorganiser. Bouton. Voilà. Import. Deux éléments. Bouton. كيما لاحظتوا ولات الواجهه فيها بسيطه جدا. الى زدت نقصي اللي ما بغاش يدير هادشي كله يسيليكسيوني غير الميديا غير سميتو الميديا واوتر الميديا واوتر وغادي المهم كتبقى المساله هنا اذواق كل واحد وكيفاش غادي يعجبو يصاوب هذا الفوتوتيك ديالك. هذا هو الشرح ديال اليوم. المساله سهله وسهله جدا، يعني بنادم يدي سيليكسيوني كل شيء كما قلت لكم ويسيليكسيوني وحده بوحده، واللي عجبته يخليها واللي ما عجبتوش اللي شافها ما عندهاش الاصلاح يحيدها. شكرا على المتابعه والى اللقاء في شرح قادم. تحياتي.